ئۈچۈن فرانسىيە پارلامېنتىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ئاۋازغا قويۇلىدىغان بىر كۈن. ئۇنى ھاياجان بىلەن كۈتۈۋاتىمىز. ئىنشائاللا، خەلقىمىزنىڭ تارتىۋاتقان جاپا-مۇشەققەتلىرى، ئۇچراۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقلىرى بۈگۈن فرانسىيە پارلامېنت ئەزالىرى تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلۇپ، بېلەت تاشلىنىدۇ ۋە شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان بۇ زۇلۇملارنى ئىرقىي قىرغىنچىلىق دېگەن بىر قارار چىقسا، بۇ يەنە بىر قېتىم 2022-يىلغا كىرگەندىن كېيىن شەرقىي تۈركىستان خەلقىگە دۇنيانىڭ ھېسداشلىقىنىڭ يەنە بىر بالداق يۇقىرى كۆتۈرۈلگەنلىكىنىڭ ئالامىتى بولىدۇ. چۈنكى فرانسىيە ياۋروپادا ۋە دۇنيادا كۈچلۈك سىياسىي تەسىرگە ئىگە بولغان، ئىقتىسادىي تەسىرگە ئىگە بولغان بىر دۆلەت. ئافرىقىدا بولسۇن، دۇنيانىڭ كۆپ جايلىرىدا بولسۇن، فرانسىيەنى ئۈلگە ئالىدىغان، فرانسىيەگە ئەگىشىدىغان نۇرغۇن دۆلەتلەر بار، ياۋروپادا شۇنداق. بۇ قارارنىڭ چىقىشى يالغۇز فرانسىيەدىكى شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسىگە بولغان بىر ھېسداشلىق توختاپ قالماي، نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ ئۈلگە ئېلىشىغىمۇ سەۋەب بولىدۇ. نۇرغۇنلىغان پارلامېنتلارنىڭ بۇنىڭدىن ئارقىسىدا مېڭىشىغا سەۋەب بولىدۇ. شۇنىڭغا تارىخىي بىر كۈن. ئىنشائاللا، يەنە بىر سائەتتىن كېيىن ئاۋاز قويۇش باشلىنىدۇ. بىر قانچە قېرىنداشلىرىمىز بىلەن ئۇ زالنىڭ ئىچىگە كىرىپ، ئۇ مىنۇتلارغا شاھىت بولىمىز. بۇ بىر تارىخىي بىر كۈن. بۇنداق قارارلارنى 2022-يىلى دۇنيانىڭ ھەممە جايلىرىدىكى تەشكىلاتلىرىمىز، ۋەتەنپەرۋەرلىرىمىز، پۈتۈن قېرىنداشلىرىمىز ئەمەلىي ھەرىكەت بىلەن ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەردىكى پارلامېنتلارغا، خۇددى مۇشۇ فرانسىيە ئۇيغۇر جەمئىيىتى، فرانسىيەدىكى ئۇيغۇر تەتقىقات مەركىزى ئىنستىتۇتى ۋە مۇشۇ يەردىكى قېرىنداشلىرىمىز ئۆتكەن نەچچە ئايلاردىن بۇيان ئۈزلۈكسىز كۈرەش قىلىپ، مۇشۇ دەرىجىگە ئەكەلدى. بۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە دىلنۇر سىڭلىمىز دىلنۇرغا ۋە شۇنداقلا بۇ فرانسىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئالىمغا ۋە مۇشۇ ئىشلارغا ھازىردىن تارتىپ ئاخىرغىچە خىزمەت قىلغان پۈتۈن قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمىز. ھەرىكەت يەردە بەرىكەت بار. ھېچنېمە ئۆزلۈكىدىن بولۇپ قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن گەپنى ئاز قىلىپ، ئەمەلىي ھەرىكىتىمىز بىلەن ھەر قايسى دۆلەتلەردە 2022-يىلى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىدىغان پارلامېنتلارنىڭ سانىنى، ھۆكۈمەتلەرنىڭ سانىنى ئاشۇرۇشقا تىرىشايلى. مۇشۇنىڭ بىلەن بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى تۈگىتەلەيدىغانغا ئەمەلىي قەدەم باسقان بولىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىن مەن بۈگۈن بۇ نامايىشقا كەلگەن پۈتۈن قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. مەنمۇ گېرمانىيەدىن مۇشۇ يەردە مۇشۇ نامايىشنىڭ بىر پەردىسى، بىر ئەزاسى بولۇپ، مۇشۇ يەردە تۇرۇش ئارقىلىق مۇشۇ فرانسىيەدىكى مۇشۇ ھەرىكەتنى قوللاش ئۈچۈن كەلدىم. بۇ يەرگە مانا ئۆمەر بەكرى، قەلبىنۇر خانىم، ئىككى گۈلباھار خانىم، كامپ شاھىتلىرى. بۇلارمۇ ئۇزۇن يوللارنى بېسىپ، مۇشۇ بۈگۈنكى تارىخىي قارار ئۈچۈن تۈنۈگۈن گۇۋاھلىقلارنى بەردى. فرانسىيە مەتبۇئاتلىرىغا نۇرغۇنلىغان گۇۋاھلىقلارنى بەردى. بۈگۈن مەن يەنە مۇشۇ يەردە تۇرۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ قېرىنداشلىرىمىزغا كۆپ رەھمەت. يىراق يېقىندىن كەلگەن پۈتۈن قېرىنداشلىرىمىزغا رەھمەت. مانا بۇ ھەقىقىي ھەرىكەت، مانا بۇ ھەقىقىي ئىنقىلاب. ۋەتىنىمىز، خەلقىمىز مۇشۇنداق ئەمەلىي مەيدانلاردا، سوغۇقلاردا، ئىسسىقلاردا، قارلاردا، يامغۇرلاردا جەڭ مەيدانلىرىغا چىققان قەھرىمانلىرىمىز بىلەن ئازاد بولىدۇ. قۇرۇق گەپ بىلەن ئازاد بولمايدۇ. شۇنىڭغا بۈگۈن مۇشۇ سورۇندا بولغان پۈتۈن ئىنقىلابچىلارغا سالام ۋە ھۆرمەت بىلدۈرىمەن. رەھمەت. ئىنشاللا بىر سائەتتىن كېيىن گۈزەل بىر تەنتەنە بىلەن بىر-بىرىمىز بىلەن قۇچاقلىشىپ، فرانسىيە پارلامېنتىدىن چىقىدىغان بۇ ئىرقىي ئۇيغۇر خەلقى بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى ھەممىمىز، ئەلۋەتتە، ئىرقىي قىرغىنچىلىقتا خۇشال بولىدىغان بىر ئىش ئەمەس، ئەمما بۇ زۇلۇمنىڭ فرانسىيە پارلامېنتىنىڭ تونۇلۇشى، بىر زۇلۇمنىڭ، بىر بولۇۋاتقان ھادىسىلەرنىڭ پارلامېنتتا قوبۇل قىلىنىشىنىڭ ئۆزى بۇ تارىخىي بىر ھادىسە. بۇنىڭ ئۈچۈن سۆيۈنىمىز. بۇنىڭ ئۈچۈن سۆيۈنىمىز. شۇنىڭ ھەممەڭلارغا كۆپ رەھمەت. رەھمەت.